والله ياك الحلمة اللي حلمتها البارح معاذ خوي. زعما انت من الحلمة تاع خطرة خطرة قلت لك ما عادش ترقد. وانا فيهم تاع وانا سبايدر مان. هذيك مقبول. انا ملاوش. كما قلتي لي حلمت بروحي شهر عندي طوموبيل ودار. حلم اخويا، من حقي نحلم، c'est mon devoir. يا ولدي droit mon droit. ايوه هذيك هي تالي سيسكو مسكين، لا ولا دار لا دوار، حتى حلمه تالبتونا فاه. يتسمى بشهرية داير دار وطوموبيل. انا دبت عمري. يا نعم هيه كل يوم ان شاء الله. هذا سيدي بن سيدي مش حلم، هذا بوتفليس بيتي يهز فيك وينفض. عود اقرا المعوذتين قبل ما ترقد. عين الحسود فيها عود. ايه هو الحلم الجديد ذي ويش؟ ما تقولش ليا دار وطوموبيل ومعرس. حلمت بروحي نلعب في ريال مدريد. هيا سيسكو تهلا في روحك. وحلمت بيك تلعب في البارسا. وعليه تحلف وعليه هاني قعدت. انا نلعب منا وانت من هي. وقديه نخلص. الحلم بدت طول واحنا نلعب وما لحقش عكيسانيين الكونترا. نخرج ونطفي عليك الضو وقفة شوية، مالك تزيد تحلم لنا بالخلاص. تسمى ما عندكش احلام تحب تحققها؟ ما انا نقولك تلعب في البرصة وانت تقولي الخلاص. وعليه البرصة تاع بوي ماركي ليهم باطل. ما تماركي ما شيء، اصلا حلمت بيك قردية. يا ولدي نا نخلص لشتتنا هو القرعة تاع المال اللي يشربوا منه. وعليه تتحمس وعليه؟ ما انا قلنا حلمة برك ولا نسيتي؟ صافي في الدنيا دور ولا، وزيد في حلمتك نخدم لي وجه الله. ليه اخوي؟ ياي الغلطة فيا انا اللي قاعد نحكي لك. تالي كون قلت لك انا في الريال وانت في الدار مش خير. تسمى كي تطلع بيك تنساني. ياه صحبة صحبة والنية ما فماش. هاي يا سيدي من سيدي انا قلت لك نلعب في هذه وانت في هذيك. ايه وجا نهار وتلاقينا في ال finale. شو مينا؟ والشعب يعيط سيسكو سيسكو سيسكو، وانا انت ما عيطوش ليك. ايام لا والله ما لعبتها بلا خلاص. يا ولدي نضحك معاك برك. وتاع البرصة يعيطوا مو مو معاذ مو مو معاذ. حليل يا ربي حن. ماتش حرب finale بين البرصة والريال، بين السيسكو معاذ. بين ربحناك. لا. ما لا ربحتون. لا. يا هلا ما لاويش. ربحاتو المروك.